میں دھی ہامی میݙے ڄمݨے تے، ہے گھر سارا پریشان تھیا، میݙا بابا وی حیران تھیا، کجھ امڑی کوں ارمان تھیا۔ میݙی رحمت والی صورت ہئی، پر گھر وچ پتر ضرورت ہئی۔ کجھ عرصے بعد ولا گھر وچ میݙے ویرݨ اکھ آ کھولی ہئی، تھئی امڑی صدقے گھولی ہئی۔ میݙے کیتے گھر وچ جاہ کینی، پر ویر دے کیتے جھولی ہئی، اوندے کیتے مٹھڑی ٻولی ہئی۔ میں ڳالھ سکول دی جھولی ہئی۔ میں آکھیا ہا میں پڑھݨا ہے، میں پڑھ استانی بݨنا ہے، میں حق دی خاطر لڑنا ہے۔ میکوں ایجھیاں چپ کروایا ڳئے، میکوں ایجھیاں چپ کروایا ڳئے، میݙے ذمے خاک ٻلہایا ڳئے۔ میں دھی ہامی، میں دھی ہامی، میکوں جیندیں جی دفنایا ڳئے۔ کم عمری وچ پرنایا ڳئے۔ ہک ان پڑھ پتر ہا چاچے دا، میکوں اوندے ذمے لایا ڳئے۔ ہک ان پڑھ پتر ہا چاچے دا، میکوں اوندے ذمے لایا ڳئے۔ میݙے سر تے بار چوایا ڳئے۔ میں گھر دے وچ محکوم رہی، جائیداد کنوں محروم رہی۔ اے قصہ میݙا قصہ ہے، جائیداد اچ میݙا حصہ ہے۔ او وی پتر دے ناویں لا چھوڑے۔ میکوں امڑی ٻس وندلا چھوڑے۔ تیݙو ویرݨ عید پچا ݙیسی، تیکوں بعد مرݨ دفنا ݙیسی۔ ہر حال وفا میں ݙیدھی رہی، ہر سال وفا میں ݙیدھی رہی۔ مک اکھیں دی ہݨ دید ای اے، نہ ویرݨ اے نہ عید ای اے۔